All cable operator Karachi پاران ڪمشنر آفيس ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪوٺائي وئي. Press conference ۾ commissioner Karachi Iftikhar Shilwani, Khalid Arain, Ghufran Mujtaba, Imran Haider Abidi, Muhammad Akhlaq ۽ K electric جي اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي پريس ڪانفرنس کي خطاب ڪندي ڪمشنر ڪراچي افتخار شلواني چيو ته ڪيبل آپريٽر ۽ ڪي اليڪٽرڪ جي نمائندن کي ويهاري هڙتال جو مسئلو حل ڪيو ويو آهي. ڪراچي جي بهتري لاء ڪيبل آپريٽر ۽ ڪي اليڪٽرڪ سان گڏ ڪم ڪرڻ لاء ڪميٽي پڻ جوڙي وئي آهي. ڪيبل آپريٽرس اور ڪي اليڪٽرڪ ان ڪو هم ني ساٿ بٺايا هي ان ڪي ساٿ ميٽنگ ڪي هي. جو ڪام ڪيبل آپريٽرس ني ڪرنا هي according to the N O C issued by the commissioner office وو انشاء الله يه ڪام ڪرين گي. اس چيز ڪا فيصله ڪيا هي ڪي دونو اداري اپني اپني ڪام اپنا اپنا جو ايڪ ان ڪا ڪمٽمينٽ هي وو پورا ڪرين گي اور انشاء الله يه هڙتال نهي هوگي اور ڪراچي از اڪنامڪ هب اور يه انشاء الله ايڪ نارمل شهر ڪي طرح چلتا رهي گا جهان internet, cable, T V everything all information will be available and will be restored. ان موقعي تي خالد آرائين چيو ته اسان جا پاڻ ۾ جيڪي اختلاف هئا اهي ختم ٿي ويا آهن، اسان هڙتال جو اعلان واپس وٺون ٿا، اسان جو گڏيل معاهدو جلد طئي ڪيو ويندو. اور مين اميد ڪرون گا ڪه آئنده اس طرح ڪي اختلافات نهين هونگي اور ڪي اليڪٽرڪ ڪي طرف سي جو هي ڪيبل آپريٽر ڪي بيجا تارين نهين ڪاٽي جائين گي اور مين عامر ضياء صاحب ڪي اس يقين دهاني ڪي بعد اس ان ڪي يقين دهاني ڪي بعد ڪيبل آپريٽرز اپني هڙتال ڪو واپس ليني ڪا اعلان ڪرتي هين. آج ڪي بعد جو هي انشاء الله جو هي آج جو هڙتال هماري هوني ٿي 6 سي 12 هم ني اس ڪو ملتوي ڪر ديا هي اور انشاء الله هم بڙي پر اميد هين ڪي اس ڪي نوبت نهين آئي گي. سندس وڌيڪ چوڻ هو ته ڪراچي کي خوبصورت بڻائڻ ۾ گڏيل سهڪار جي ضرورت آهي، اسان سنڌ حڪومت ۽ ڪمشنر ڪراچي جا شڪر گذار آهيون. ڪئميرا مين علي رضا زيدي سان Nisar Bajeer, Sindh T V news, Karachi.